مان رضيه لاشاري آهيان علي گور جا ماڻهو مونکي ڌمڪيون ڏين ٿا ۽ مونکي چون ٿا تنهنجي لوڪيشن تي اسان بيٺا آهيون تون گهر کان جڏهن ٻاهر نڪرندي اسان توکي گولي هڻنداسين ٺيڪ آهي نه هاڻي علي گور مونکي مرائڻ ٿو چاهي هن جا ماڻهو منهنجي معنيٰ ارد گرد بيٺا آهن ۽ منهنجي لوڪيشن تي چون ٿا بيٺا آهيون ته تون صرف ٻاهر نڪر توکي گولي اسان اسان هڻنداسين ته علي گور کي مان اهو چوڻ چاهيندس ڪي ڀلي تون معنيٰ لک ماڻهو بيهار منهنجي لوڪيشن تي تون منهنجو قتل ڪرائي پر مان جيڪو آهي نه ڊڄڻ وارن مان ناهيان مون کي خوف زده ٿيڻ وارن مان ناهيان ڪي مان ڊڄي ويندس منهنجو علي گور قتل ڪرائيندو يا ماڻهن کان ڌمڪيون ڏياريندو يا ماڻهو معنيٰ منهنجي لوڪيشن تي بيهاريندو منهنجو مطلب ڪي خون ڪرائيندو ته مان ڊڄي ويندس ته علي گور مان توکي معنيٰ چئلينج ڪيان ٿي ڪي تون منهنجو قتل ڪرائي ٺيڪ آهي تون قتل ڪرائي تو ۾ دم آ نه ها اگر تون سردار آهين نه ته مان توکي چوان ٿي منهنجو قتل ڪرائي ها ته پوء مان توکي مڃيندس واقعي ۾ تون سردار آهين ليڪن جو تون تون مونکي ڌمڪيون ڏيارين ٿو جيڪي ماڻهو تون منهنجي پويان لڳايا آهن ۽ جيڪي ماڻهو مونکي قتل جي ڌمڪيون ڏين ٿا ها اهو اهو سڌي سئي مطلب تنهنجو نالو کڻن ٿا تنهنجي نالي سان مونکي مونکي جيڪو آهن ڌمڪيون ڏين ٿا ۽ گاريون ڏين ٿا ۽ منهنجي پويان پيا آهن ۽ جيڪو ڪجهه به آهي هاڻي مون وٽ هاڻي ڪجهه دير ۾ مان ثبوت به رکندس ٺيڪ آهي نه مان انهن جا گيلري مان پنهنجي وڊيوز ٺاهيا آهن تصويرون ڪڍيون آهن انهن سڀنين جون اهي ماڻهو مان هاڻي جيڪو آهن سوشل ميڊيا تي رکندس اهي علي گور جا ماڻهو آهن سمجهي وئي منهنجي ڳالهه ۽ ڪجهه به تان ڪري ڇڏيو ڇا به ڪري ڇڏيو مان ڊڄڻ وارن مان ناهيان منهنجي همت کي تهان جيڪو آهن ٽوڙي نٿا سگهو.